أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون فتحة ألف سكون نا، را فتحتين رن، نارا، خا ألف صغيرة خا، لام كسرة لي، خالي، دال فتحتين دن، خالدا، نارا خالدا، عين فتحة ذا الفتحة ألف سكون ذا، عذا، با كسرتين بن، عذاب، همزة فتحة لام كسرة يا سكون لي، ألي، ميم كسرتين من، أليم، عذاب أليم، جيم ضمج، را ضمر، جرو، فا كسرتين فين، جروف، ها فتحة ألف سكون ها، را كسرتين رن، هار، جروف هار، شين فتحة يا سكون شي، همزة كسرتين إن، شيء، عين فتحة لام كسرة يا سكون لي، علي، ميم ضمتين من، عليم، شيء عليم، حا فتحة ح، كاف كسرة يا سكون كي، حكي، ميم كسرتين من، حكيم، حا فتحة ح، ميم كسرة يا سكون مي، حمي، دال كسرتين دن، حميد، حكيم حميد، عين فتحة ذا الفتحة ألف سكون ذا، عذا، با كسرتين بن، عذاب، غين فتحة غ، لام كسرة يا سكون لي، غلي، ضا كسرتين ظن، غليظ، عذاب غليظ، كاف كرا زبر كا، ذال زردي، كاذي، با زبر با، كاذبة، تا دو زرتين، كاذبات، خا زبر ألف خا، طا زرتي، خاطي، همزة زبر أ، خاطئة، تا دو زرتين، خاطئة، كاذبة خاطئة، عين زبر ع، ذال زبر ألف ذا، عدا، بعده بشبن، عذاب، همزة زبر أ، لام دير لي، ألي، ميم دو بشمن، أليم، عذاب أليم، همزة زبر أ، فا زبر فا، أفا، سين زير حاسح، أفاسح، را دو بشر، أفاسحر، ها كلا زبر ها، ذال زبر ألف ذا، هذا، أفسحر هذا، ح بشفا حو، را دو بشر، حور، عين زير يعي، نون دو بشن، عين، حور عين، عين زبر أ، زا زير يزي، عزي، زا دو بشزن، عزيز، ح زبر ح، كاف زير يكي، حكي، ميم دو بشمن، حكيم، عزيز حكيم، عين زبر أ، ذال زبر ألف ذا، عذا، با دو بشبن، عذاب، غين زبر غ، لام زير يلي، غلي، ضا دو بشذن، غليظ، عذاب غليظ. السلام عليكم ورحمة الله.